ሰላም ክቡራት ተኸታተልትና እንኳዕ ብድሕን መጻእኩም ድምፂ ይስማዕ ኣሎ ይስማዕ እንተሃልዩ ድምፂ ይስማዕ ኣሎ ኢልኩሞ ተሓፍለይ ሎሞ ደካ ኣይ ቲንክ ይስማዕ ኣለዎ ናይ ሎማዓንቲ መደብና ኣዝዩ ኣገዳሲ ኣይ ቲንክ ካብ ዘይንኣቱ ዳርጋ 4-5 መዓልቲ ጌርና ብዙሕ ነገራት ኣጋጢሙሉ ኣብ ስቶክ ማርኬት ብፍላይ ኣብ ናይ ኤኣይ ካምፓኒስ ወይ ከዓ ናይ ብሓፈሻ ናይ ሪስክ ዘለዎን ትካላት ተዋፍሩ እንተሃልይኹም ኣዝዩ ኣገዳሲ ክኸውን እዩ ምክንያቱ ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን ብጣዕሚ ዓብ ፅልዋ ክገብረሉ ዝኽእል ፍፃመታት ስለ ዘሎ ንሱ ክንሪኦ ኢና ቅድሚኡ ግን ስቶክ ማርኬት ኣብ ዝሓለፈ ሰሙን ኦፍኮርስ ብዙሕ ክጎድል ርኢና ኣለና ስለዚ ብዛዕባኡ ክንዘራረብ ኢና ቅድሚኡ ስለምንታይ ጎዲሉ ንሱ ኣፍልጦ ምስ ትሕዙ ኣብቲ ዝመፅእ ዘሎ ወፍርኩም ከዓ ብጣዕሚ ቅልል ክብለልኩም ይኽእል እዩ እቲ ሪስክ ትወስድዎ ዘለኹምን እቲ መክሰብ ክትምፅዎ ትኽእሉን ኩሉ ግዜ بحادث لذا خير مالتي سلدي بمساكم دقيمة يمسكن كبرات أخوات thank you so much بزعبا inflation interest rate يتيك عندي مزارة في RST coin زلو أبزح على فسومن so كم زنري أزلنا زقل كابتي زحالة في السامتاتي of course ناي حدا ويك بعد مايكروسوفت كبابي 4% أبل يعني بيت تكالات بعد جوجل 6% بعد امازون 3% كخسره خلوها ويكاتين ببزحي ماجن في 7 ويكاتين ابيتي شوعته تكالاتينا نصوع عندنا انفيديا اوف كورس هتنقسقسنا لابزي كنريو زلنا بحفشا ماركت مس نريو سنتين ابيتي كوردا خلوها زبزحي غزي دارغا اب اس ام بي 500 ديكال نغرا توافيرنا سلنصنح ببزحي تصليلو كنبلا نخينا مخنياتو تين ابيتي 10 تكالات تزي دقاقي كبابي 33 مئتاويت زخون ኣብ ስቶክ ማርኬት ወይ ካብቲ S&P 500 ፅልዋ ስለ ዝገብራ ስለዚ ሼር ግበሩ ኣሕዋት ቀጢፎም ከርኩብና ብዙሕ ከይንሓልፍ እሞ ተመሊስኩም ትሪእዎ ተሃለኹም እቲ ሪከርድ ትሪእዎ ተሃለኹም ካብ ክቡራት ኣሕዋት ክሳብ መወዳእታ እንተተኸታተልኩሞ ርግፀኛ እየ ኣብ ዝመፅእ ዘሎ ሰሙን ፅቡቅ ዝኾነ ውፅኢት ናይ ወፍሪ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ስለዚ ክሳብ መወዳእታ ምክትታል ኣዝዩ ኣገዳሲ ክኸውን እዩ right so بدي جميرنا مجمرة زي S&P 500 كون رئي خلنا 5,000 يزلوا واقو عبز جديزي زي اتي اندكس لنا نزوعي بحفشة of course اندكس نبرة اندكس فاند خون غلي بالعريقة exchange traded fund وكا ETF إلنا كم نزوع رئينا نيرنا سلازي عادي قبل لكم دي سوري اوكي كم جات حاجة مسلمي سلازي زو كله ماركت صلوا زغبروا لابد حلفه سمون انتي انتلكمني فدرال ريزيرف سبساب نيروم سولس اي ثينك سوني لايف اتينا نيرنا سولس وصيت نيرو ستوك ماركت كاب تشع غزي ببزحي كقنس زترأي سلازي كونسيومر برايس اندكس ويك سي بي اي لنا نزوعو بحفشام انفليشن ويك انفليشن لنا ويك سي بي اي لنا نزوعو فوركاستد كلتا نتبي تشعته كمص تثبيت تجبرلو 3.1 كمص كيلو اذا خ سلمنتايو نتناتنا وفري كصلو يخيل فلاي غزاخ تغز انترليخا عبي وفري كتقبل انترليخا ازي اقداسي كابز حلفه خنري خلنا اوف كورس 3.4 زنبره قنيسي كن قنيسي كنا نبلو انتاي اوسيخو اينا نبلو ب زتحته وغن قني وسيخ مالتي بزتحتس وسيخو علمبر كابتي تثبيت نلعلي كوينو لو 3.1 كوينو አሎ ማለት ኮር ኢንፍሌሽን እቲ ቀንዲ ነዳድን ፉድን ወይ ምግብን ካብቲ ግምት ምስ ነውፅኦኻ 3.7 ተፅቢት ዝተገበረሉ 3.9% ክመፅእ ክኢሉ እዚ ከዓ ምስቲ ዝሓለፈ ወይ ከዓ ፕሪቪየስ ዝነበረ ማዕረ ብምዃኑ ስቶክ ማርኬት ከዓ ነዚ ኣይፈትዎን ቢትኮይን ይኹን ተስላ ትኹን ወላ ኣፕል ትኹን ብዘይገድስ ነዋፍረሉ ወፍርታት ኣብ ፅልዋ ክገብረሉ ይኽእል ስለምንታይ ዝገብረሉ ናብኡ ክመፅእ እየ ኣብዚ ናይ ዩኤስ ፕሮዲሰር the inflation رأينا نيرنا بوزك مزيق من حجي إذا خا the producer inflation ويكا producer price index ويكا PPI لنا نسوعها يقريت عين ويتي قالت بلتع حلوكم مقالي نجي لحن بوزك مزيق مسمعكم وقال لكم مقالي تمزيد فلطو مالت ايتم جمرت تحليهم إذي PPI لنا نسوعها producer مالت نعملنا فارمر حارستاين تحلي مجمرة أنا كون كاب حارستاين جزء تنبرتات انتايدا كابو بزحات جزء اللو مالتي بدحري أمي أنا سالت أكار على كاب بين جزء زلو خت مجبتات أنا زبلعه ስለዚህ እቶም ቀዳሞት ፋርመርስ ዲዮም ብሓፈሻቲ ማኑፋክቸር ዝገብሩ ዝሰርሑ ዋጋታት ክውስኹሉ ከለዉ
እዚ PPI ኢልና ንፅውዖ ዘለና ማለት እዩ እዚ ከዓ ንምንታይ ክጠቕመና ክጠቕመና ክእል እዩ ነቲ ኢንፍሌሽን ዝመፅእ ዘሎ ክውስኽሊ ክቕንስ እዩ ንእሽተይ መገምገሚ መሐበሪ ክኾነና ይኽእል እዩ እዚ ከዓ ልክዕ ከምኡ 0.6 ተፅቢት ዝተገበረሉ 0.9% ክመፅእ ክኢሉ እዚ ከዓ እቲ ቀንዲ ምክንያት በዓል ማይክሮሶፍት ኣፕል ኦፍኮርስ ጉግል ከምኡውን ዓበይቲ ትካላት ዋግአን ክጎድል ዝገበረን ማለት እዩ ኢቭን ናይ ሓደ መዓልቲ ምስ ንሪኦ ናይ ዓርቢ ዝነበረ ማለት እዩ ማርኬት ክፍት ከሎ ስቲል ማይክሮሶፍት ጉግል በዓል መታ ፌስቡክ ኩለን ዳውን ኮይነን ኦፍኮርስ ካልእ ፅልዋታት ዝገበረሉ ኣሎ ግን እዚ ኢንፍሌሽን ንብሎ ዘለና ዓብዪ ተራ እዩ ዘለዎ ንምንታይ ተራ ዘለዎ ክንመፅ ኢና ብዛዕባ ኢንትረስት ሬት እቲ ቀንዲ ማለት እዩ ሶ እዚ እቲ ኩሉ ክንሪኦ ከለና 3.1% ከም ዝመፅእ ዝሕብረና ዘሎ ሜጀር ካተጎሪስ ወይ ድማ ገደስ ዝወ 2.6 ኤነርጂ ምስ ንሪኦ በዓል ኦይል ማለት እዩ 4.6 ክቕንስ ተራእዩ ስለዚ ኣብዚ ናይ ሜጀር እንተኸይድና ኦፍኮርስ 4 ሜጀር ነገራት ክህልውና ክእሉ እዮም ከም ዝበልኩኹም በዓል ነዳዲ ኣዝዩ ክቕንስ ተራእየ ማለት እዩ እዚ ኤነርጂ ንብሎ ዘለና 6.9 ኤነርጂ ኮሞዲቲስ ኤነርጂ ሰርቪስ ወይ ከዓ 0.2% ክቕንስ በቂዑ ኦፍኮርስ ኩሉ ፀብፃብ ኣብዚ ኣለና ኣብዚ ናይ BLS.gov ኢልና ከድና ክንረኽቦ ንብል ሓደ ከተንብቦ ወይ ከተፅንዕዎ ምስ ትደልዩ ኣዝዩ ኣገዳሲ እኳ ይብሎን እየ ምክንያቱ እቲ ሓበሬታ እንታይ ከም ዝመፀ ተረዲእና ተሃልዩ ብሓደ ናይ ነዳዲ ክንደይ ኮይኑ ናይ ኦይል ክንደይ ኮይኑ ከምዚ ክንደይ ናይ ምግቢ ናይ ቀምቃማይ ገለል ኩሉ ፀብፃብ እዮም ዝህቡ ንዓና ሜቢ ኣገዳስነት ዘይብሉ ክኸውን ይኽእል እዩ እቲ ዕብዕብ ዝበለ እንተፈሊጥና ከም ጀመርቲ መጠን ኦፍኮርስ ሚልዮናት 100,000 ገለ ክነዋፍ ምስ ጀመርና ፅቡቅ ጌርና ምክትታል ኣገዳስነት ክህልዎ ይኽእል እዩ ብሓፈሻ ግን ንኣፍልጦ BLS.gov ኢልኩም ክትከዱ ትኽእሉ ኢኹም ኣብ CNBC እንታይ ምልና ዘሎ እዚ ኢንፍሌሽን ብሬክዳውን ማለት ሕፅር ኣቢሎም ናይ ጃንዋሪ ዝነበረ 2024 ናይ ጥሪ ፀብፃብ ይሁብና ኣለዉ እዚ እቲ ኮንሱመር ፕራይስ ኢንደክስ ኩሉ ግዜ ንዘራረበሉ 3.1% ከም ዝወሰኸ ዘክርዎ ታርጌት ናቶም ክንደይ ዝኾን ዘሎ ላይክ ገበሉ ካብኡ ከለኹም ኣሕዋት ብዙሓት ተሳትፍለኹም ስለኒ እቲ ላይክ ግን ብጣዕሚ ውሕድ ኣሎ ሶ እዚ ኮንሱመር ፕራይስ ኢንደክስ ኢንፍሌሽን መዐቀኒ ምዃኑ ኦፍኮርስ ብዙሕ ግዜ ተማሂርና ወይ ከዓ ርኢናልና CPI ኢልና ንፅውዖ 3.1% ወሲኹ ታርጌት ናይዞም ሃብታማት ዓለም ዘሎ ማለት እዩ 2% ክኸውን እዩ ስለዚ 2% ንኸምፅዎ ክንደይ ፃዕሪ ዝሓቶም ቀሊል ነገር ኣይኮነን ኢኮኖሚ ሙሉእ ንኸተመሓድር ማለት እዩ ስለዚ 3.1 ስለዝወሰኸ ስቶክ ማርኬት ኣይፈተዎን ንምንታይ ዘይፈተዎ ክንመፅ ኢና ምክንያቱ ዕለት 20 ማርች ኢንተረስት ሬት ክቕነስ ተፅቢቶ ገይሩሉ ዝነበረ ሕጂ ግን ዳርጋ 0% ቻንስ ኢንተረስት ሬት ኣይቅነስን ኢንተረስት ሬት ዘይተቐኒሱ ከዓ ኣብ ናይ ኢኮኖሚ ኣብ ናይ ሪል ስቴት ድዩ ኣብ ናይ ስቶክ ማርኬት ድዩ ኣብ ኩሉ ነገራት እንታይ ክኸውን እዩ ፅልዋ ክገብረሉ ወይ ከዓ ክኸብር እዩ ማለት እዩ ሶ ስቶክ ማርኬት ክኸብር እዩ ማለት እዩ ከምዚ ንስኻ ኢንተረስት ትኸፍሎ ናይ መኪና ድዩ ናይ ገዛ ድዩ ብዙሕ ኢንተረስት ወይ ከዓ ወለድ ክበዝሓካ ስለ ዝኽእል ገንዘብ ንኸተዋፍር ኣይዕድመካኒ ንምባል እየ So inflation declined in January and consumer buying power rose the price pressure ብለና ኣሎ እቲ ካብዚ ሓለፈ ከም ዝቐነሰ ግን ጠቕላላ ኣይቀነሰን ሕጂ ናይ ምግቢ 2.6 ኣብቲ ገዛ ትሰርሖ 1.2 ብምምፅኡ ፅቡቕ ናይ ጁስስ ድሪንክስ ናይ ጥዕና ምግቢ ንብሎ ግን ኦ ማይ ጋድ 29% ወሲኹ ኣሕዋት ቅርሺ ዝነበረት ቅርሽን 30 ሳንቲምን ይኸውን ኣሎ ማለት እዩ ጀስት ንእሽተይ ገምጋም ንክትወስዱ እቲ ፐርሰንቴጅ እንታይ ከም ዘሎ ያ ሓንቲ ድሪንክ 10 ቅርሺ እንተነይራስ 13 ቅርሺ ትኸፍል ኣላ ሕጂ ማለት እዩ ቢፍ ኣለና ኩሉ ኣለኩም ፀብፀብ ኣብዚ ናይ ኢንሹራንስ ኦፍኮርስ 20% ከም ዝወሰኸ እዩ ዘርእየና ዘሎ እዚ ያ በብሓደ ክትሪእዎ ትኽእሉ ኢኹም ከምዚ እናገበርኩም ኣነ ዝደለኹ ግን ኣብዚ እየ ሕጂ እዚ ኦል ኣይተምስ ዝብል ትሪእዎ እንተሃሊኹም ኩሉ ብሓፈሻ ኢንፍሌሽን ኢልና ንፅውዖ ዘለና እዚ ክኸውን ከሎ ላዕለወይቲ ይብሉ እዚኣ ማለት እዩ እዚኣ ብዝናልትኩም ብሉ እዚኣ ደመቕቲ ይብሉ 3.1 መፅኡ እሱ ሕጂ ኦፍኮርስ ናይ ኮር ኢንፍሌሽን ዘይኮነ እቲ ሓደ ኢንፍሌሽን ይኸውን ኣሎ ማለት እዩ እሱ ሕጂ 3.1 ብምምፅኡ ኦፍኮርስ ኣብዚ ኮለ ትብላላ ሕጂ ተሪእኹም ኣብዚ ፅቡቕ ኣውሪ ድማ ከባቢ 9% ነይሩ እንተኾነ ግን ኣብዚ 3.4% ብጣዕሚ ኮለ ተብሎም ስለ ዘላ ኢት ሚንስ ኢንተረስት ሬት ካት ክግበር ዝተሓሰበ ወይ ከዓ ወለድ ክቁረፅ ዝተሓሰበ ካብ ፌደራል ሪዘርቭ ክፀኒሕ ወይ ከዓ ኣይቁረፅን እዩ ማለት እዩ እዚ ለስ ፉድ ኤንድ ኤነርጂ ንብሎ ዘለና ከዓ ኮር ኢንፍሌሽን ኢልና ንፅውዖ ከዓ ልክዕ ከምኡ ማለት እዩ ቀንዲ ኢንፍሌሽን ንምንታይ እዩ ለስ ፉድ ኢልዎ ዘሎ ምክንያቱ ፉድ ዘለዎ ርአዮ ብጣዕሚ ላዕልን ታሕትን እዩ ዝኸይድ እቲ ግን ማለት ዳሓን ይሓይሽ ማለት እዩ ስለዚ እሱ ከዓ 3.9 ስለ ዘሎ 4% ንበሎ 3.9 2% ከምፅእዎ ስቲል
long way ኣለዎም ወይ ከዓ ነዊሕ መገዲ ኣለዎም ብሕጂ ዝኸድዎ ማለት እዩ ካልእ እዚ ናይ ቦንድስ ኢልና ንፅውዖ ኩሉ ግዜ ንሕና ንመንግስቲ ክንለቅሖ ከለና ቦንድስ ኢልና ንፅውዖ ናይ ኩሉ ቦንድሳት ኣሎ ናይ ከተማታት ኣሎ ናይ ዝተፈላለየ እዚ 10 year treasury yield ኢልና ንፅውዖ ወይ ከዓ ቦንድስ ናይ 10 ዓመት ተባሂሉ ዝፅዋዕ ሓደ ካብቲ መገምገሚ ክኸውን እዩ ማለት እዩ እንታይ ንምባል እዚ 4.2 8% ኣሎ ወሲኹ 0.1% ወሲኹ ብጣዕሚ ብዙሕ ወሲኹ እንታይ እዩ እዚ ክውስኽ ከሎ it means interest rate ክቕነስ ዘለዎ ተኽእሎ ውሑድ እዩ ንስኻ ናይ ገዛውቲ ክትገዝእ ከለኻ ትኸፍሎ ሞርጌጅ ብኢንትረስት ሬት ካልእ ነገራት ኩሉ ይኸብር ኣሎ ማለት እዩ ስለዚ 4.2 ክኸውን ከሎ ስቶክ ማርኬት ከዓ ኦፖዚት ናቱ ወይ ከዓ ኣንጻር ናቱ ክኸይድ ተፅቢት ዝግበረሉ ስለዚ US Treasury እዚ ናይ 10 year Treasury ክውስኽ ከሎ ናይ ገዛኻ ትኸፍሎ ዘለኻ ሞርጌጅ ድዩ ናይ መኪናኻ ትኸፍሎ ናይ ኣውቶ ሎን ናይ ልቓሕ ናይ መካይን ድዩ ናይ ዝተፈላለዩ ነገራት እንዳኸበረ ይኸብር ኣሎ ቫሪያብል ፊክስ እንተዘይኮይኑ ማለት እዩ of course ናይ UK ክንመጽ ኢና ናይ UK ክጎድል ከሎ ካብ አንጻሩ ዩናይትድ ኪንግደም ማለት እዩ ስለምንታይ እዩ ዩናይትድ ኪንግደም ኣድኖ ጃፓን ምንታይ ሃይኮይኑ ለብ ዝምበር ሪሴሽን ኣትየን ስለ ዘለዎ ሪሴሽን ከዓ 6 ወርሒ 3 ወርሒ ኣከታቲሉ ሓንቲ ናይ ቁጠባ ናይ ሓንቲ ሃገር ክዝሕትል ከሎ እዩ ስለዚ ዩናይትድ ኪንግደም ኦፊሻሊ ኣብ ሪሴሽን ኣለዉ ወይ ከዓ ሪሴሽን ኣቲና ስለ ዘለና ማይናስ ክኸውን በቂዑ ኣሎ ኢንተረስት ሬት ክቕነስ እዩ ማለት ሪሴሽን እንትኮይኑ ሰብ ቅልውላው ኮይኑ ኣሎ ማለት እዩ ተዘዋዋሪ perfect so ካልእ ዜናታት ስለዚ እንታይ ንምባል ይቕሬታ ኣብዚ ምጽሒፍ ኣለኹን ባዕለይ እዚ ሪፖርት ኣብ ዝተዋሃበሉ ግዜ 76% እዩ ክቕንስ 76 ሚእታዊ እዚ ኢንተረስት ሬት ክቕነስ ተሓሲቡ ነይሩ ዕለት 20 ማርች ኣለዎም ሕጂ ዕለት 20 ማርች እዚ ኢንተረስት ሬት ክቕነስ ዝተሓሰበ ሕጂ ግን ናብ 8% ጎዲሉ ኢንተረስት ሬት ንክቕነስስ 8% ዕድል ኣለዎ ዕለት 20 ማለት ስለዚ ዳርጋ ዜሮ ኮይኑ ኣሎ ማለት እዩ ካብ 76 ክቁረጽ የተባሂሉ ዝነበረ ዕለት 20 8% ክቁረጽ ዕድል ማለት 8% ወይ 8 ሚእታዊት ዕድል ኣለዎ እቲ ኢንተረስት ሬት ክቁረጽ ኣብዚ ናይ ማርች በዚ ዕዳጋ ዝሃቦ ማለት እዩ ስለዚ ዳርጋ ኣይቁረጽን እዩ ማለት እዩ ንባዕሉ እቲ ጆን ፓውል ዝበሃል ከማን ፀብፃብ ሂቡ ነይሩ ስለዚ ዳርጋ ኢምፖሲብል ኢሉ ፀዊዕዎ ኣሎ ስለዚ ኣብ ኔክስት ዕለት ሓደ ወርሒ 5 ናይ ኢንተረስት ሬት ዝቁረጽ ዘይቁረጽን ሚቲን ኣለዎም እቶም ያውም ዝበሃል ማለት እዩ ርክብ ኣለዎም ኣብ 90 ግዜ ክቁረጽ ዘለዎ ተኽእሎ 99 ሚእታዊት ዝነበረ 40 ሚእታዊት ኮይኑ that is unbelievable 100 ካብ 100 ክቁረጽ ወርሒ 5 ምቁራጽ ክጅመር እዩ ተባሂሉ ዝነበረ ሕጂ ግን 40 ሚእታዊት 39 ማለት እዩ 39 ሚእታዊት ክቁረጽ ዝብል ገምጋም ተገይሩሉ ኣሎ ወይ ከዓ እቲ ማርኬት ኣብ ከምኡ ፕራይስ ኮይኑ ኣሎ ማለት እዩ ስለዚ ኣዝዩ ኣሸጋሪ ክኸውን እዩ ጆን ፓውል ግን ኣዝዩ ባዕሉ ተዛሪቡ እቲ ሓላፊ ወይ ከዓ ሚቲንግ ክገብሩ ከለዉ እንታይ ኢሎም እዮም ኣብዚ ዓመት እዚ 3 ግዜ ኢና ክንቆርጽ ዝብል ዘረባ ተዛሪቦም ነይሮም ኣብቲ ሚቲንግ እንተኾነ ግን በዚ ማርኬት ንሪኦ ዘለና ዝበዝሐ ግዜ 7 ግዜ 8 ግዜ ክቁረጽ ኢሉ ሰብ ገምጋም ገይሩ ነይሩ ብፍላይ ስቶክ ማርኬት ኣብዚ ግዜ እዚ ግን ከምዚ ትሪእዎ ዘለኹም ከባቢ 99 ገለ ሚእታዊት ዝነበረ ንክቁረጽ ሕጂ ግን እቲ ሚእታዊት ናብ 4% ጎዲሉ ዳርጋ ኣይቁረጽን እዩ ወላ ወርሒ ሓደ ማለት እዩ ወርሒ 5 ማለት ሓደ ወርሒ 5 ይርክቦም ስለዚ ኣብ 90 ግዜ ከዓ ዳርጋ ከም ዘይቁረጽ ፀብጻብ ዝህበና ዘሎ ብዚ ማለት እዩ ስለዚ ሰለስተ ካቴም ኢሎም ዘለዎ እዚ ናይ ጁላይን ናይ ጁንን ወርሒ 6 ወርሒ 7 ምቁራጽ ክጅምር እዩ ኣብ 90 ግዜ ግን ሎንግ ወይ ምክንያቱ ሕጂ ወርሒ 3 ክቁረጸልና ተፅቢት ጌርና ዝነበርና እቲ ማርኬት ግን كم يكون هاي تسببنا ስለዚ ኢንተረስት ሬት ከም ዘይቁረጽ እቲ ማርኬት ዕዳጋ ክገብረሉ ከሎ ወይ ከዓ ኢንፍሌሽን ሆተር ወይ ከዓ ሃይክ መጽእ ከሎ ካብ ስቢት ንላዕሊ ክመጽእ ከሎ ኢንተረስት ሬት ላዕሊ ክኸውን ኣሎ ስለምንታይ ዝንተልኩምኒ ኩሉ ግዜ ቴም ፌደራል ሪዘርቭ ዝበሃሉ ወይ ባንክ ኦፍ ኢንግላንድ ዝዓዲ ዘሎ ወይ ናይ ጃፓን ይኹን ናይ ኣሜሪካ ብዘይ ናይ ፍራንስ ይኹን ብዘይ ገድስ ናቶም ቀንዲ ስራሕ እንታይ እዩ ፕራይስ ስታቢሊቲ ኢሎም ዝፅውዕዎ ማለት እቲ ዋጋስ ንዓና ነቶም ኖርማል ህይወት ነበርቲ ሰባት ከይከብረና ማለት እዩ እቲ ደሞዝካ ኣይወስኽን ዘሎ እንተኾነ ግን እቲ ኢንፍሌሽን ዋጋ ናይ ካልእ ነገራት ክኸብር ተሃልዩ ንክትነብር ኣዝዩ ኣፀጋሚ ስለ ዝኾነ ንሶም ባላንስ ንክገብርዎ እቲ ቀንዲ ዕላምኦም ስለዚ ባላንስ ንክገብርዎ ከዓ 2% ወይ ከዓ 2 ሚእታዊት ዕላማ ክሃርሙ ኣለዎም 2 ሚእታዊት ንክሃርሙ እቲ ቀዳማይ ሜላ ዝጥቀምሉ ኩሉ ግዜ ኢንተረስት ሬት ነዚ ወለድ ምውሳኽን ብምቕናስን እዮም እቲ ሞኔታሪ ሲስተም ዝሰርሕ ማለት እዩ ስለዚ ብዙሕ ኮንፊውዝ ከይገብረኩም ኢንተረስት ሬት ወርሒ 3 ቁረጽ ግምት ጌርናሉ ዝነበርና ከም ዘይቁረጽ
دارجا 100 كوينا لنا دارجا 9 كلتن 100 رجعنا كوينا لنا حجي ورح سلسة interest rate كان زي قرص مالتي اوكي قصينا NVIDIA I think NVIDIA كسمود أتخطاتلكم ما صبوك تكسبيهم كابزي أزبولكم زي مجمريا NVIDIA had تريليون ماركت كاب هاريما ماركت كاب انتهي مالتي يعني يرنا ماركت كاب مالت outstanding shares مالتنا حانتي شير كندي يا ماركت كاب مالت ماركت كابيتاليزيشن مالت كوينو حنت واقع ናይ ሓንቲ ስቶክ ንኣብነት 200 እንተኮይና ዋጋኣ ናይ ተስላ ክንወስድ 200 እንተኮይና outstanding shares ከዓ 1 ሚሊዮን እንተሃልይዋ ሼር ዝሃዋ ክንገዝኦ ንኽእል 1 ሚሊዮን 0.200 ሚሊዮን ክኸውን ይኽእል ማለት እዩ ስለዚ 1 ትሪልዮን ዝኣተዋ ትካላት ኣብ ዓለምናትን ዝዓብያ ዝበሃላ ኣፕል ያቐንያ ነይራ ኣብዚ ግዜ እያ ገንጢላታ እዚኣ ማይክሮሶፍት 3 ትሪልዮን ክትከውን ከላ ኣፕል ከባቢ 2.8 ክልቲአን ዳርጋ ማዕሪአን anyway ኣፕል ቁርብ ሓሚቖም ኣለዋ ኣብ ዝሓለፈ ዓመት ክልተ ዓመት زي أرامكو تبهال ناي سعودية عربية ناي أويل مالتي سالفتي انفيديا مسيات لكم على بزي هذا نتبشو منتو هنا كابتحتي بتعمل قلب سلازلهم نورتهم من يتجاز لهم بعد أبل بعد تسلا كله artificial intelligence كادي تشيبسنا كمبيوتر مسرحي إذا سرح مسألة تتح هذا تكالات أزين أجدست له أخوات بس هذا حتتكم لهم بألمانين أوكي بزعبا زي SMCI تبل ويكا سوبر مايكرو كمبيوتر تبل انتريقهم ما تمالي I think أبزي بلزن مثلا أبزن تريقهم ما what is سوبر مايكرو زي حتتكم من يركم عبتناتي نا يوتيوب بوست جيرا لكم يرى actually انتهي لكم شحكا لا واقع اوكي انتهي لكم يرى شحكا لا سكرين شوت سيدا لكم يرى actually كاريوكم يوتيوب فيديو finance لايك قبروا بوه محوات تتعلمون كحيزكم وخصون حيكم نجيزيو اوكي بيرفكت كم تلكم الله حدي شحني رواقع سوبر مايكرو عبزيز يحيفوا لكم يرى عبتوش عقدي أبتلو توسي خانيرا بري ماركت ويكا ماركت عداقات لما مفاتو توسي خانيرا شح واقع هنا انتهي لكم تحيفوا لكم أبزي انت مبيبكم ما يتم زنبكم أتين بزحات مبيبكم ويقوم سلاسة لايك يركم حتى تتولى تحكم يركم بزحات اللهم بزعبا زاستوك زحاتوني مهنياتو كتيف لعل زخيت خوينا حدا قنيا كون خلي إذا خمس على الانفيديا فتح حدث لزخوني anyway الانفيديا أتيز له أمازون amazing اللي سوي أمازون لك تصبق مالتي أوكي على حد عمل 100 زي 10% توسخ ستوك بتعمل ريسكي ما تجيك خونا خلي يقول جاكون عقون عيكلني عايزين بتعمل ريسكي نخوف له مالتي نزي أجن I think فاني لكم 100% كتوسخ خليها مهنياتو مستزنبرو مومنتم مالتي ولا next توسخ خليها جن ناتي حسب كتقول لا كتقول كلا ببزح كتقول ليها زصبيا إلكم سلازي أيمتن كفكون أيم جزء أكوان تقول لها أيمت حاس كلان زي ناتي حسابي إلا زي حفلكم يلا بدحري نوي حيث سنحتن مش انفيديا ستحدث لزخونة يا كبرات حوات مش انفيديا زي انفيديا ماتناي مايكرو تشيبس تبعيلن زوعة لزخونة يخون زلكم انتا كوين أريو أبزي عشيح الصحف كلكم أبزي ايه ماركت مستخفتها 10% قليلة شو مونتا ميت قوينا أو حدا شيح مالتي عند مهنيات انتاي تلكمني ولا حنت مهنيات اي نبرا نخت قدد انتاي لا أبز كاب كندا بقى كاب عمي أبز تريقهم مو نايح أب حدا وركس 250% وسيخة ريوا بزحات حجي بقى MCIC زي مايكرو يبنر سوبر مايكرو everyone شو دي شوار تريني كنت 240 ستيل وسيخة أزلا is good أبز توافير كالو ولا تقدر شو منتم يتورا لا يتورد regardless مخسر الله مالتي حجي كن ريوا عمي هاي كيدو أب حد في الجزية لازم أعرفكم قطيفو زوس خنتقينو كوس كنسكا
تثبيت يقبروا لي مالتي سلازي أقاطع مخوين أبتاس عجزي الصحف كلكم شورت زقبران يرى بزح مخصب كل نيرة دابل جد كم زعينت أي تنكفني أزي حد بيني مالت صبو أفلتو تعليقة راس فاين تريسك توصل تخليها تزي كوينو أب حتصير جزي كم زيلو زحمة بنت خوين ويتعاطي فزوج سخن تخوين جد تأفلتو زي يقولوا بس يغقليو السوت رايز يكون على الأرم كمان اللواهم أرم ده حتى تكونوا كمان اللهم أرم كمان صب وسيخة أي بي أبز حلف عامة وسيخة بنمود أتيا كبابي أرم على تيري وتصحف بزلكم أرم قولي بزحت البطون يخم لو أفوركم نبع له زي حجي أرم أزي حدا جناي هو اسمه على دي أخوات أوكي تانكي انت اللي كان على هذه تانكي ما تأكل من أبتات أخوات زي أرم زحت تكون نيركم كتوسخت خاليا باي بليف زي ما تزول سو ممكن تكنس كعت خاليا ببزح مالتي اوف كورس بتتخليا داز ميك سنس كتبلو تخليهم كم زبلان زولو جن انفيديا ربع يتسي تغاغيو ربع مسلني ايرنين علوا ابصاب كتهديا اوكي ايرنين مالت كل جدي اب 3 ورحي انتي مخسبا امسيوم انتي كسرالهم كله اب قمت اتين ززارب اني لكم يالا سلازي ايرنين كتهديا انفيديا زبزح غزي صبوق يتمصت ايرنين بير شير ناتا صبوق مخسبا امسيا زلا 8% ወይ 800 ታዊት ናይቲ AI chips ኢልና ንፅውዖ ንስዓት ተቋፃፀሮ በዓል ኣርም ክንደይ ግዜ ክትገዝኣ ደልያ ነይራና ኣርም ንባዕላ ብሕጊ ኣይፍቀደካን ተባሂላ ስቲል ኣዋፊራት ኣላ ግን ኣብ ኣርም ኣዋፊሮም ኣለዎ ንባዕሎም ኤንቪድያ ብዝኾነ ኣጋጣሚ እቲ ናቶም ታርጌት ሚስ እንተገይሮሞ ወይ ጉድል እንተኢሉ ነቲ ማርኬት ንኩሉ ሒዝዎ ንታሕቲ ክኸይድ እዩ ስለምንታይ እዚ ምክንያቱ ኣብ ኤንቪድያ ኣብ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ በቃ እቲ ሃይፕ ካብኡ ተበጊሱ ይወፅእ ስለ ዘሎ كلن مس مايكروتشيبس تتحازا انتل الكنا صنعها زي حدا كابن مالتي زي تايوان سيمي كوندكتور تبعل زين بعل انفيديا كلن انت حتكنس خلان اكشلي ولا صبق ارنين انتمسيوم صبق مخسب انتمسيوم ستيل واقع تكنس تخيا عبد الحلف اي ريمبر 400 يا 500 يرا مسلني 5 قرش وسخه ارنيناتهم صبق مخسب سلازمصو ولا جايدانس ممرح صبق ينيرو انت خونا جن نشتي صنيحه نصبحجه كبابي 100 كتم زخون غوديلا سلازي صبو مخزن كتمسيا إلى يأمن عن 8% جن ستيل واجانا ستوكس كقنسيو زي أناي مايكرو تشيب سترايزي كونه حنت خبطن زعبيا انفيديا سلازقونت مس AI استتحازه درجة كل تكالات كقنس تثبيتي جبرو لي سلازي أبزي أنا وافيركم انتهاليهم مالتم تتنقو كوني رأنا مس انفيديا استتحازه تكالات بفلاي بول استوكا وافيركم انتهاليهم ويتوافلوا تحسبوا لهم سنح مبال صنح حيكونن موبايل كن يرى أنا بزي so Nvidia كاب Nvidia هيوص أنا surpasses Alphabet مالت جوجل زي تبين جوجل نحزوه تدلو the third most valuable US company أبي اس اتا سلسلة زعابيت زبالتات انتقال Nvidia كم زخونة تزاري إن زلو بز مالتي unbelievable نايم تايزخا تي AI chip اللي نسوع زلنا زي هايب بعد ARM السوبر مايكرو اللي نسوع زلنا بعد AMD كلها نسأل نستطيع هذا تكالات زي احنا مع ريبورت ابزلنا اكتب صحف anticipate for quarterly report السو مالتي quarterly اب 3 ور ريبورت زباز بالكم earning actually كنا مبان فتنا investors anticipate increasing ahead of Nvidia's forthcoming quarterly report scheduled for the following Wednesday yes Wednesday is on the ربع robust quarter صبغ optimistic አለው صبغ guidance صبغ كمصت تثبيت نقبل مالتي any potential for deviation from expectation could impact Wall Street AI rally significantly so in terms of زلو زخون نيجاتيف مس زرق ابزي ابتي مس اي اي استتحازا بتعمي كلكمون يخلي بتعمي واقع كودل يخلي مالتي اكشلي نابو تراجي كون ولا ماركت بحفشا ستوك ماركت زبال ببع بسنك على الاي اي على خير زلو ما صدق زنصا ازيو تحت زخونه وسيد كان اي خلين كوين بيز حنت خاطين مس اي اي استتحازا مالتي كاب اي اي كيوصاكو نا بيتكوين كايدي سوري نا بيتكوين ماركت كاب نبعلو 1 تريليون بزيحو اذا خالك كمو 1 مليون الله outstanding shares ويكا shares نزيا بتواغا مستشرفه ومستربحه 1 تريليون مسيء نيرو انت كنا قد واغا بني سحجي 5 نتبي شدشته تبلنا ل 5 نتبي 5 شحن درجه 51% مال 50 حدن كباب مالتي تنك 50 حدن كباب ياكل تبزلا بزي where is Bitcoin? Yeah.
51,000 400 على بز جزء زي I think تقنس تثبيت قبل الله ولا بيتكوين أنا بعلي مزنا inflation كل مالتي 5 days 1 week يا غني سنيرة يا حجزتك غني سنيرة anyway كاب بيتكوين نبع على ماركت كاب لعلي كم زخدت كوين بيز ناب كوين بيز يدلي كوين بيز تمالي عربي earning هيبانيرا بس عندي ثلاثة زرار لنا لين زين كوين بيز أنا زوافر لين كتش حسنا 4 زبالة أستوكسي لها حسباتي بكم زنوبوركو تكالاتين كند مالتي where is coin رأيوية 8% وسخن يرى حلف عربي صبغ earning صبغ مخسب أمتيع 8% كأوسيقة تك 180 على 190 بس يحني راح هاي I remember دي 5 سوسة خليها نوافر لنا تزارينا لنا 190 بس يحا of course 180 كأوريدا بري ماركت جن كنت نقول لنا حجنا زنب عليه يعني موافر كل نيرة كوين بيز مالتي مهنياتو of course ناتا earning صبغ أمتيع انت خونا جن مس بيتكوين ستحاجة بيتكوين كوسخ كله كوين بيز كوسخي naturally مالتي بهيستوري لخون لنا بيتكوين كقنص كلها زبال كوين بيز كقنص رأى كابو خي وزعكم ماراثون إذا نتريدين بفلاي أزي صبغي تريد تجبره وي شورت تجبره وي لونج تجبره مالتي اللونج إنفستين كا صبغ نيرو أقدمه كبابي 9% كله تزاري بولو نيره حججن تي هاي ريسك ناتو ريسك يبلز كات ريوارد تروح زعينة تكون سمع عنا نعي مالتي سلازي كاب شوعاتنا 26 يوسي هذا لا 30 حدهم كينا نيره يا كم زري أزلنا 30 حدهم بسيحة 26 كأوريد على حجي يصلون بزح كنيسة مالتي حموشة بسلسة كباب 15% كنيسة على كابو لذي قرب تنك كنبل لنزل لنا تكالاتيا بفلاي جن سوبر مايكرو ستيل حموشن شو منطقة 15 كوينا لا بري ماركت مالتي كالي أمازون جيف بيزوس زي فوت أسباب لي بالني مهنياتو عبي ترى تتعوت إما بعالمنا مالتي سلذي جيف بيزوس كا حدا خبتهم سي او سناي باوي كفاوندر ناي أمازون زنبرو كبابي سلسة نتبي شدش سلسة بلا بزي كبابي شدش بي زي إن يورو سوري كبابي شدش بليون زواجو شيرز ويك بركي شيتو of course تكند انتي كم زي شوتو أيرد أكاني ستوكا بهمو كنيسة أمازون مالتي حدا كابتن مهنياتات جن أبتزون ور عدي ناي تاكس حجاز سلذي نبر ناي جبري عد غيرو أبي أمريكا هونس كاب ستيت ببيني كاب ناي أوروبا يكون سلذي ناب ميامي دي قال خيرو أب على ميامي خا بزح جنزب سيف كجبري كاب تاكس مالتي هذي سلذي شوتو ثم مخسب due to 7% former states كبابي 6 مليون زخون جنزب سيف جبري كاب تاكس ستيت ناب ستيت بمقياد طري ما عرفهم يجيرهم صوتوا من التاكسي زي إننا زلوبزي of course بسمكو أمازون كأم واقع أمازون إيش أوكي بتخلي هذا لا ستيل ممكن إنسان إشي مالتي كل أنتم كفتم قبل لكم اللي أكل من مخادي of course UK إنجلاند أبر ريسيشن أتيان مجمرة جزية إنجلاند ترى كونت جابان أبر ريسيشن أتيا سلزي أبي مالت أبر ريسيشن بزحت يا أتوالوا أمريكا أبر ريسيشن ستات ميرا نخت وافر صبوا جزية بدحري مالتي so yeah ناب حتى كيدنا مثلاً أنت إذا مالتي ستوك رالي قبل لويك أو أجو كوس خلو تثبيت زجبرو لجزية نشتي كراجع جاي فيجي بنعتقد إن تيجي كل جزية يكون الله مالته يكونن كلمة جانواري كلمة تري تايلانيرة تري زبدة جزية نوفري صبغ جزية ستوك وسخي زر ينانيرنا وسي خايتينك صبغ مقصد ترغيب وبناي تري لكاتيت كل جزية خمسة بحفش جاجن التي إيكونومي كري أخذنا نزنا إنفليشن هوت ويك أزي حماق المسألة زود جزية تنا إنفستينك أو واقع كوسخ تسميت كجبرو لين إشتي كل جزية نحسب زلنا جن زبدة زوسخة كالات عبد الحلف عمت بعلمنين بعلمتها بعل فيسبوك مالتي بعل انفيديا زي انت كالات زين بعل مايكروسوفت زي انت كالات زين ببزحي سلاز وسخه نسني اخلن زبل سب قمت انت غير ويك ان اشتي كابت ارنين تحت زبل وسيت انت مسي انت تقبل سب قالك كل شوط وان يوم اوف كورس كل وقت شوط يكون كان كم انفستر قالك كفال كابو بن تريم تقبل ويك اتقرط نشي مالتي سو انا من توافرو كابن كبع الام دي كبع الانفيديا جنزب وصيو نبع تسلا نبع الابل
ኣብተን ሕማቕ ውፅኢት ዘምፅእ ኣብ ዝሓለፈ ዓመት ናበን ገንዘብ ክሓልፍ ይረአይ ዝበዝሐ ግዜ ማለት እዩ ኩሉ ግዜ ማለት ኣይኮነን ግን ፅቡቅ ውፅኢት ፅቡቅ ሜላታት ክትጥቀመሉ ትኽእል ኢኻ ንኣብነት እዚኣ ሕጂ ክዛረበላ ፅናሕኩ ሱፐር ማይክሮ ኮምፒውተር ኢንቨስት ጌርካ ተፀኒሕካ ክበብ 1,000% ከሲብካ ተፀኒሕካ ሚእቲ ዘዋፈርካስ ክንደይ በፂሕልካ ኣሎ ስለዚ ፍርቁ ተሸጥካዮ ስቲል ኣብ መክሰብ ኣለካ ወላ ፍርቁ ሸጥካዮ ከለካ ማለት እዩ ስለዚ ከምኡ ጌርካ ገለ ካብቲ ገንዘብካ ናብ ካልእ ከተዋፍረሉ ትኽእል ኢኻ እዚ ነቶም ውልቂ ተዋፍሪ ነቲ ውልቃዊ ስቶክ ተዋፍሩ ንምባል ብሓፈሻ ኣብ S&P 500 ድዩ ኣብ ናስዳክ ድዩ ኣብ ኢንደክስ ፋንድ ተዋፍሩ እንትኾንኩን ግን ብዙሕ ዘሰክፍ የብልኩም ትሬድ ምግባር ኣይገድሰኩም ይኮነ ምን እሽተይ መፅናዕቲ ወይ ከዓ ምክትታሉ ከገድስ ይኽእል እዩ እንተዘይኮይኑ ግን ከምቲ ሕጂ ንሪኦ ዝፀናሕና ብውልቃዊ ስቶክ ክፀልዎ ክእል እዩ ገለ እንዳበልካ ከብለልካ ወይ ከዓ ክትስከፍ የብልካ እቶም ውልቃዊ ትመርፁ ግን ኣለኹም ብዙሓት ኣብዚ ቁርብ ክትጥንቀቑ ይምሕፀነኩም ማለት እዩ Return age. Is there an investment designed for investing for retirement? England, UK. For retirement, yes. Na England specifically video record gabalkum wala only designed for investing. Okay. Is there an investment designed for investing for retirement? ኣለና ክብር ሓው I think na England ክሳብ ሕጂ ፅቡቅ ጌርኳ ኣክቲቭ ኮይነ ኣየበልኩልኩም ኣለኹ እቲ ናይ ምርጫታት ዘለና ናይ England ሓደ መዓልቲ ግዜ ሂበ ክፈለኒ ኢንተል ኢልካና ኣለኻ ኢንተል ሓንቲ ካብተን ብሉፃት ትካላት ክትከውን ዝግብኣ ምክንያቱ ሓንቲ ካብተን ጀመርቲ ናይ እዚ ቺፕስ ናይ በዓል ኤንቪዲያ ንብሎ ዘለና እያ ከምዚ ድለ ውፅኢታ የምፅአትን I think ብሓንሳብ ኮይና ክንሪኣ ግን ከመይ ከም ሰርሐት ኢንተል Intel Corporation 43 شديش شوار 35% وصيا إيش أوكي أنت لو عادك خاطين بولسات توكس نبلني قلت بناي بعل إنفيديا كتصلوا تخليها زبل قمة على إنتل مالتي أوكي thank you كبر حاو كوين بيز لوكم I think مش تكون يرى أنا مانياتو I think هو هيبكم تاني حاجة مثلا داني أسلحة كوين بيز كارتاحتي أريوا هذا حتى الجزئيات وسيخة تأرني ناتا مقصد سلزر أيوت جايدانس زناي بيتكوين ETF قلت بهذا اللي تبقى حق جزوا لا على غيره حججن بيتكوين تورد زبل قمة انتحليكا of course نسخة أكتور تثبيت يقبل لا مالتي so yeah مالت تحتها نصرتي كونتن كوين بيز مسمتها لا تحت كاني بحافظ شاغل of course 180 كوين الله مانديك خفت كله I expect it كباب 170 كتورد تثبيت قبل لي أنا بفلاي بيتكوين كم تورد زل أنت وريدا مالتي واقع لذي بعد كوين بيز كل جزية مس كريبتو استتحاز سلازقونه ريسك هاي ريسك هاي ريوارد لو ممكن يعني لو وحيس كانت تصنيحك إيش أوكي فرق عاطف كانت زي شيء كي خمسة رئيسنا يملا لسي مالتي تبنى تمرت خازي بولز ناي كاش فلو وي قطري ناي ماركت بخمي كنا مهارة نخد تصفيت حاونا يتنك حد كان لها ولا أقل حجي ما بتقريني أنت ليها ولا حدا في مهرة كذا قليلا عن لس أنا أدنو ما مدرسو كمان كندينا maybe مالتي قال أي فلتني مس أكاونتين استتح هذا اللي يخون زلوس لازم أكاونتين ما مدرس بلغ مهر كلهم سأخذتي لك أورب حق زكاة يخلي زبل بمتعلني قصر ناي ماركت وي قصر ناي ماركت بخمي كنا مهارة نخل يا نسيت مجدي ما قالون دي كاش فلو كل بحد ما مهارة من أجداس الناس دلوا خويني سمعني أبز جزيزي هوب في جزيزي أنت رخي من مس جزية مستخدمة هذا التندار أنا قل وأنا وما مدرسو كان هواكم نخوين هذا معاتي بإنجليش جن على كابي إنجليش أبستفل على ويب سايتات يهلوكاي أبي udemy.com كده ترخبط خليها سكيل شير ميبي بزح ويب سايتات على بإنجليش كم هرزقلو ميبي أبي يوتيوب كمان يسأل نخون بإنجليش يجن نسوب تقولين عندنا okay my question bro do you have any idea about cocaine cocaine كوي بدين كبر حاو توك دي زخون زلا ولا cocaine stock I have no idea and I have never heard of it سمعي فلت بلاني cocaine اوكي مرهاوي نون اي فلت كون له مرهاو حونا maybe انا صير كان كريبتوريا انا منتها اب جوجل ولا ريسيرش غير زي ما طلع لي قلتيفا
داني أصلي قالك فالش الطوارئ إنه كندي percent كسيب كلا خجلة أبقى تأتي خمالتي تي portfolio نات كخندي 100 أو تحديد هذا لا حدا percent ريا 10% ريا 100 ريا 5% تأتي هذا اللي خاب Coinbase risk yeah داني I think اسكت مسرت أو اسكت بيزك كل زبالة حطت عليكم اسكت حطتوا نتم جمر زخنو زي ترجعكم نقدر تحلي كنا سلوكم كندي مهنيات زوجته دحنا في تزلهم سباتين دحات زلوا leverage share سلسته is that very risk leverage is always risk ولا كلتا نبعلو risk إيو سلسته تو risk عبروني جن تتمرص زلخا ستوك كوسنا يخلي نعبنا زين حد خن زارب لنا نتصنحنا ستوكس كم بعل كوين بيز كم بعل ماراثون بيتكوين استتحازة ويتكمس بعل انفيديا استتحازة كم بعل اي ام دي كم بعل انفيديا نبعلو كم بي سوبر مايكرو كمبيوتر زبلنايو leverage كتقمس تدلي of course risk إيو ኣብ S&P 500 ንኣብነት ሪስክ እዚ ስትሪ ለቨሬጅ ተጠቀም ሪስክ ድሓን ትሕት ዝበለ ሪስክ ማለት እዩ ስለዚ እታ ትመርፃ ዘለካ ስቶክ ዓብ ተራ ኣሎ ኣብ ፎሬክስ እንትኮይኑ ንኣብነት ሓተን ዘለካ ኖርማሊ ክሳብ 20 ክኸዱ ስለ ዝኽእሉ ማለት እዩ ስለዚ ሪስክን ዘይኮነ ኣብ ምንታይ ኣተኲርካ ኢኻ ትዋፍሮ ዘለካ እቲ ለቨሬጅ ትጥቀም ዘለካ ክፈልጦ ደስ ንበለኒ ምክንያቱ ማራቶን ተዋፊርካ 20% ብሓንቲ መዓልቲ ትቕንስ ስለ ዘላ جيم اوفر كتوصل تقليها خاطر جيم كابتي جنزب كمالتي غزي زلو معلتي انتاي مدلوات كنغبر علينا قدمي earning زغبرلو قدم earning زغبرلو بولك ستوك اوافير كانت تصنيحكا نعمنت ابي اس تقمت هاليخا وي كندا اوبشنز كتبت تخليها اوف كورس هتقطع لك نمص انا بعد دي نتم ادفانس كوني اوبشنز كتقام تخليها نابنت سترادل وي 10% توسخ وي 10% تقنس لك تريد كتقبل تخليها اوف كورس ناي تريد كوين نهرني انا بحفشا ግን አለው መገደታት ክትጥቀመሉ ትኽእል እቲ ዋፊር ካል ዘለካ ስቶክ እንታይ ይመስል እንታይ ከግምት ኣለካ ንስኻ እቲ ዓብ ተራ ክፃወቶ ዝግብኦ ማለት እዩ ኣብ ዝሓለፈ ጥሪ ጃንዋሪ ዝበዝሐ ኤርኒን ዝሃባ ወይ ከዓ ናትን ኤርኒን ዝሃባ ትካላት ኩሉ ፕሮፊት ረኺቦ ኩሉ ኤርኒን ፐር ሼር ካብ ትፅቢት ንላዕሊ ኤቭሪቲንግ ማለት እዩ ሕጂ ኩሉ ግዜ ከምኡ መፅእ ኣይኮነን ሕጂ ኣብ ፀገም ግን ኤርኒን ትሑት ክመፅእ ከሎ يا ريت فيديو لكم مثلا مين ما سكن دحوات يا ريت somehow okay هو يطفي غاية اللي يكتب لهم هو اوكي نتي الله እሺ so እንታይ ክንገብር ኣለና ኣብ ግዜ earning ኣብ ውልቅ ኣውስቶክ ኣዋፊርካ ትፅኒሕካ ከምዚ ሕጂ ዝበልክዎ ይቁሩብ ሪስክ ክኸውን ዝኽእል ከምዚ ንሎንግ ተርም ተኮይኑ it doesn't matter anyway ብዙሕ ዘገድስ ኣይኮነን እቶም ትሬድ ትገብሩ ቁሩብ ዳንጀረስ ክኸውን ዝኽእል ምክንያቱ 10% ተወሲኹ ንስኻ leverage 5 to 1 ወይ ከዓ 5 to 0 ተጠቂምካ ተፀኒሕካ ካብቲ ጌም ክትወፅእ ትኽእል ኢኻ ነቶም ሎንግ ተርም ኢንቨስተርስ ግን ብዙሕ ዘጨንቕ የብልኩም ሎንግ ተርሚ ንኣብነት ኣብ በዓል ተስላ ዋፊርካ ፀኒሕካ ኢስ ፋይን ትፅበዮ ዓመት 2 ዓመት 3 ዓመት ክትፅበዮ ስለ ትኽእል ማለት እዩ اوكي سناب شات يبلنا له فجأة خونا صحافنا اسكه اوافير كلن زلخ ستوكس كنرينا بخلنا على امريكا طبق كتاتل روبين هود تكمسن فجأة خونا سناب شات اي ثينك وسي خابزي قال طبق earning دي رخيبه اي دون نو نو اب earning اي ثينك نيجاتيف متيا بدحري يقل حسب كنا راه نريا سناب نيوز I think صبغ ريتن رخيبة مثلا
10% ካብ ሰራሕተኛኦም ጎዲሎም ከም ዝወሰኽት ብገለ ኒውስ ሰሚዕ ኣለኹ ብምንታይ ከም ዝወሰኽት ግን ኣይደንዋ ኣነ ባዕለይ እኒ ኣብ ስናፕቻት ብዙሕ ዋፋር ስለ ዘይኮንኩ ፋጭሓውና እምበር መጀመርያ ኣብቲ ኤርኒን ሕማቕ ስለ ዘምፅት ከባቢ 20% ጎዲላ መስለኒ ድሕሪኡ ካብዚ ናይ ሰራሕተኛ ምጉዳሊ ገለ ምስ መፀ ከም ዝወሰኸት የርእዮ መስለኒ okay Visual thank you for your big contribution Adobe is going down at this time and what is your expectation about the stock in the coming days AI እንዲናይ በዓል ኣዶቢ ንባዕሉ ናይ artificial intelligence ዓብ ተራ ይገይርሉ ክውስኽ ከሎ I think ሓደ ካብቲ ዝበለፀ ስቶክሲ ኣዶቢ ንባዕሉ ከም ዝበልኩም ኩሉ ወሪዱ ምክንያቱም እዚ ናይ ኢንተረስት ሬት እዚ ናይ ኢንፍሌሽን ሕማቕ ብምምፅኡ ወይ ከዓ ሆተር ብምምፅኡ ብዙሕ ፅልዋ ይገይርሉ where is yeah so absterina kulli ማለት ሳጥራ ይኮነትና ባለ ወሪዝ ኣዶቢ ኣብዚ ቴክኖሎጂ ኩለን ቴክኖሎጂ ኦራክል ትሪ ኢላ ኣብ ማይክሮሶፍት 7% I didn't know it was 7% but it's okay ማለት ያጋጥሚ ይወርድ ይመለስ ኣፈንት ማለት 7% probably ሕማቕ earning ኣምፂሕ ትኮን ኣለዋ what happened to Adobe anyway Adobe ዘይት ፈልጦ ታልይኹም ስቶክ እዚ wow still up is all anyway ብዙሕ ኣይኮነም ሓንቲ ማለሲ 60% ወሲኹ ሓደ ዓመት ወላ ክቕንስ naturally Adobe falls as OpenAI investor Adobe covered after losing out 20 billion Figma interesting is ማትርግፀኛ ኮንኩንት ኒውስ ጽቡቅ ጌርካ ካታተሎ ደኒ እዚያን ስቶክስ ዝጎደላ ንባዕላ ጉግል ብምጉዳላ ክብራት ኣሕዋት እዚ ኦፕን ኤአይ ዝበሃል ማለት በዓል ኤላን ማስክ ዝጀመሮ በዓል ሳይመን ሕጂ ዘመሓድሮ ዘለው ንስኻ ተዛሪብክያ ንኣብነት ሓደ ብዕራይ ኣብ ፅርግያ እንዳኸደ ከሎ እንዳበለ ቪድዮ ስርሕለይ እንተልክያስ ቪድዮ ትሰርሓልካ ሕጂ ብተወሳኺ ከምዚ ኣብቲ ናይ ኤዲቲንግ ድዩ ኣብቲ ናይ ቪድዮ ድዩ ንዩቱብ ድዩ ንኩሉ ዲስትራክሽን ገብሮ ኣሎ ወይ ከዓ ይረብሽ ኣሎ ስለዚ ኣብ ፅልዋ ገይርሉ ክኸውን ኢለ ግምት ይገብር ኣነ ምስ ናይ ኣዶቢ ዋላ ምስ ኤዲቲንግ ዝተተሓሓዘ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ጉግል ብምውራዳ ንባዕላ ሓደ ካብቲ ምክንያታት ነይሩ እዚ ናይ ኦፕን ኤአይ ወይ ከዓ ኣርቲፊሻል ኢንተሊጀንስ ኣብ ናይ ሰርች ዝኾነ ከተኣታቱ ኢና ገሊሎም ተዛሪቦም ዋጋ ክትጎድል ተኻኢላ ማለት እዩ ቢዱ NCT هاد كله كيف فلتر من NCT كله فلتر سب كايلن جن BD stock ماس بايدو اوكي بايدو أبقى خلي لك عن بري حونا والقاو ستوك ازيا شجاري انفلاك عبيتي وي انا زوافر اللي انت زي كوين كله خبطت ازيا شجر كبل خلي داي تريدين انت خوينا ميرون حونا تي تشارت مصنع ازيا قداس اندي نابنت من تاع قداس زغبركا ويندوز من تاع قداس زلو زلو نابنت سوبر مايكرو እዚ ሕጂ of course ብመጽናዕታት ብዙሕ ክወደል ከእኒ ቻርቲን እዚ ግን ዝበዝሐ ግዜ ልዕሊ 70 RSI እንተበፂሑ ዝኾነ ነገር ሕጂ ኦቨርቦት ኮይኑ ብጣዕሚ ተገዚኡ ስለ ዘሎ ውዒል ሓዲሩ ክምላስ ይትፅቢት ዝግበረሉ ኦቨር 7 ወይ ትሕቲ 30 ኮይኑ of course ጽቡቕ ኣሎ ማለት ስለዚ እዚኣ ናይ ሱፐር ማይክሮ ኮምፒውተር ዝበልኛ ሕጂ ብጣዕሚ ሃይ ስለ ዝነበረ እቲ ቀንዲ ካብትታት ኦቨርቦት ወይ ከዓ ልዕሊ ዓቕምን ስለ ዝተገዝአ ዋጋን ክቕንሲ ዝብል ትፅቢት ተገይርለን ነይሩ ሕጂ ትሬድ ክትገብር ከለኻ እቲ ብጣዕሚ ሪስክ ዝኾነ ትካላት ከተዋፍር ከለኻ ኦፕሽንስ እንትኮይኑ ከማኒ ሓይሽ ሞር እምበር ሓደገኛ ክኸውን ብፍላይ CFD ገለ ኣብ ናይ ኤርኒንግስ ብፍፅም ናይ ምትከፍ ኮን ነይር አንለስ ግን ብብዝሕ ዘይንቀሳቐሳ ስቶክስ ተዘይኮይነን ማለት እዩ ማራቶን ባዕሉ ከምኡ very high ከይድ ነይሩ ትሑት ክኸውን ትፅቢት ዝግበረሉ ዝበዝሐ ማለት እዩ እዚ ሕጂ average 48 so ናይ መምሃር እንተኮይና ድሓን ክፍሊ ናብ ቀጻሊ ክንሪኦ ኢና ብፍላይ ኣብ ኤርኒንግ ግን ትሬድ ምግባር ኣዝዩ ካብ ግምት ክብለካ ኸዲ very nice part thank you ፋጭ ሓውና
يا زحلف إلكان يركا ريان يرزين ግን ፅቡቅ ውፅኢት ኣይምፀን ኣለዋ ኣብ ዝሓለፈ ዓመት ኣደኖ ብኸመይ ኸ ፈቲኻየን እቲ ናቱ ዘለዎ ቢዝነስ ሞዴል ዲ Seasons are best to buy stocks. What seasons are best to buy stocks? It's supposed to be good time to buy this time. ምዝናይ ኢሌክሽን ክመፅእ ከሎ ካልእ ሕጂ ዝበዝሐ ተስፋ ዝገብረሉ ኢሌክሽን ወይ ምርጫ ንብሎ ዘለና ናይ ኣሜሪካ ብፍላይ ናይ ዲሞክራት ሪፐብሊካን ገለ ዝበሃሉ ማለት እዩ ሪፐብሊክ the world thing that long term on token these are cheap in price and no ኣይሰክሑና ናይ ክሪፕቶ ካይ ምህርን እንዴ ናይ ክሪፕቶ ሕጂ ሞራድ ናይ ስቶክ ማርኬት ኣነ ወላ ዘዋፍር ግዜ ለናቲ ሙሉእ በዓል ቢትኮይን ገለ ጥራይ ዋፍር እምበር ኩሉ በብሓደ ኢምፖሲብል ግዜ ክርከቦኒ ሪቫን ሮቢን ሓንቲ ካብተን ብሉፃት ዘምፃእትያወ ላይፍ ሊፍት why did you like about እዚኦም ሪቪያን ፓት ፈጭሓውና ናትካ ሪስክ ቶለራንስ ዘለካ ብጣዕሚ ክስታይ ምክንያቱ ኣዝዩ ሮቢን ሁድ ሪስክ ዝኾነ ስቶክስ ኦፍ ኮርስ ንዝበዝሐ ክፃወሮ ኣዝዩ ኣሸገር ከበለ ክእል ምስቲ ናቱ ምንቅስቃሳት ላዕልታት ንዝኸይድ ብጣዕሚ ንኣሽቱ ስቶክስ ማለት እተን 30 40 ማርኬት ካፕ ዘለዎን ምውፋር ከመይ ትርእዮ ካልእ ሕቶታት ከሕወት ንሓደ ዓይነት ምልስ ኣለዎ መሰለኒ ሃይ ሪዋርድ ሃይ ሪስክ ሎ ብዙሕ መፅናዕቲ ከድልየካ እዩ በቃ ብጣዕሚ ሪስክ ትወስድ ኣለካ ኣብቲ ከባቢ ተዋፍር እንተሃልየካ ማለት እዩ ብሕፅር ዝበለ ኣብ ምንታይ ዓይነት ሴክተር ኣተውኪርካ ኢኻ ኢንቨስት ትገብር ዘለካ እምበር ንኣሽቱ እንተኮይነን ኣዝየን ላዕሊ ክኸዳ ትፅቢት ትግበረለን ኣዝየን ክኸዳ ከለዋ ፅቡቅ መክሰብ ክረኽባ ከለዋ ኣዝየን ፅቡቅ መክሰብ ክረኽባ ክእላ እየን እንተዘይኮይኑ ግን ጠቕላላካ ክትጥፍሻ ክእላ እየን ስለዚ ቁሩብ ጥንቅቕ ክንብሎ ኣለና ኣብ ንኣሽቱ ስቶክስ ብጣዕሚ ንኣሽቱ ኮይኑ ሕጂ ኣነ ባዕለይ ብዙሕ ኣይዋፍርኒ ስለዚህ አይደግፉን ይባል ይሓሽ ንትሬዲንግ ኮይኑ ግን why not I really appreciate what you've done in the UK is better to be trade investing Webull or trading 212 Webull ኣይንጥቀምና ኣብዚ ዓዲ ኦኬ ኣሎ ባ ሶሪ ኣብዚ ሕጂ ምፅኦም ነው Webull is not good ንዓና Webull ኣብ UK ኢንግላንድ ፅቡቅ ኣይኮነን trading 212 ምስ ካልእ መውደዳት ኮይኑ ግን it depends Webull ግን ኣይንጥቀምና ኣብ ኣሜሪካ እዮም ዝጥቀምሉ better for day trading 220 is better abzi England over trading 220 is the best for day trading CF ልጥቀም ትኮንካ ማለት እዩ ስማርት ዋሌት እንታይ ኣለካ ኣበረታ ስማርት ዋሌት ሰብ ቅፃሊ ክሪኤልኩም እዚኣ ሸርስ ቢትኮይን ትራስት ETF very nice ፅቡቅ ንዓኹም ይፋጭሓውና ኣሜሪካ ዘለኹም ሸርስ ቢትኮይን ትራስት ETF ሓደ ካብቲ ዝበለፀ እዩ iShares Bitcoin Trust ETF Bitcoin ETF ማለት እዩ ኣብ ኣሜሪካ ዘለኹም ኣብ ብቕል ዝበለ መገዲ ክትዋፍሩ ትኽእሉ እዮም ኣብዚ ኣይፍቀደና ይፋጭሕ በዚ ናይ ኤውሮጳ ካናዳ ዘለና not yet ክሳብ ሕጂ ኣይፍቀደና ይቡ Rivian automating for day trading watching list plus my favorite trading stock favorite ክሎ ካዚ ኣገዳሲ ፅቡቅ ማስ ጠባያተን ይርዳእካ ሚኢት ማለት እዩ I think it's good ካብ ሓንቲ ናብ ሓንቲ ካብ ትነጥር ፅቡቅ የማሓውና I hope መክሰብ ትረኽብሉ ትኸውን ኣይነይቲ ትካል ኢኻ ትፈትዋ ተዋፍረላ ተስላ ሓንቲ ካብተን ዝፈትወ ኣፕል ካልእቲ ነራ ደኖ ሕጂ not sure ኣፕል ካልእቲ ነራ favorite ግን ተስላ exchange ባንገርና trading exchange broker ማለት ካደኹን እትገዛሉን ትሸጠሉን ናይ ኖርዌይ እንትኮይኑ ናይ ስካንዲኔቪያን ዝበዝሑ ባንክታት እዮም ዝጥቀሙ ስካንዲኔቪያን ንስኹም ስዊድን ዴንማርክ በዓል ኣቫንዛ ትጥቀሙ ኢኹም በዓል ኣቫንዛ ማለት እዩ ካልእ ኔራትኩም ባንክ እንታይ ደነው ፅሓፍሉ እዮም ኣብ ኖርዌይ ዘለኹም ኣብ ፅሓፍሉ እሞ እቲ ሓበሬታ ካኹም ክወስዱ ኣብ ሓንጎል ጠጢፋት መፀለያ ካለትን ኩሉ ግዜ ዝርስዓሳ ኣቫንዛ ግን ሓንቲ ካብን 500 ምስ ትሬዲንግ ትዋንቱ እንታይ ይፍልልዩ ፍልልዩ ብዙሕ ኣይኮነን ፕላስ 500 ግን ትሬዲንግ ጥቀሙሉ እዮም ኦፕሽን CF ክትጥቀሙሉ ትኽእል ኢኻ ፕላስ 500 እንታይ ግን የለን መስለን እንታይ ዝበሃል ኣይሳ ኢንዲቪጁዋል ሴቪንግ ኣካውንት ዝበሃል ግን ዘለዎ ኣይመስልን ኣብ ኢንግላንድ ተሃሊኻ ማለት እዩ ተዘይ ኮይኑ ግን ሲሚላር ኣነ ግን ፕላስ 500 ኣይጥቀመሉኒ
I like it. All money in SPY ይብለና ኣሎ SPY ማለት ከዓ ኣብ ኣሜሪካ እዚ S&P 500 ማለት እዩ ወይ VO it's good diversified እዩ ማለት 500 ዓበይቲ ትካላት ናይ ዓድኹም ኣለኩም ናይ ኣሜሪካ so it's a good idea ኣብ ኣሜሪካ ኢኻ ትብሉ ትኾኑ SPY ትብል SPY ማለት እዩ ያ ጀመርቲ ተኮንኩም anyway ኣብኡ ተዋፈርኩም ፅላእ ነገር ኣይኮነን ኩሉ ግዜ ከም ኣማኻሪ ዘይኮንኩ ግን ከም ሓሳባት ናተይ ርእይቶ ንምባል so yeah SPY ማለት S&P 500 ንጀመርቲ ፅቡቅ ንጀመርቲ ጥራይ ዘይኮነ ወላ ንዓነ anyway ገለ ናተይ ክፋል ናይ ገንዘበይ ሕጂ ኣብኡ ኣለኒ S&P 500 ማለት እዩ ገለ ሚእታዊት ካብቲ ናተይ ወፍሪ ሴልስፎርስ በሪሓውና በይኻ ትርእን ዘለኻ ሴልስፎርስ ከዓ ካብዘን ዓበይቲ ዓበ ሪስክ ዓበ ሪዋርድ ዘለዎን ትካላት እየን ሶ ያ ዓበይቲ ሰባት የዋፍሩላ እዮም ንሶም በዓል ሴልስፎርስ ማለት እዩ በዓል እንታይ ደልዩ ነይሮም ኣርክ $75 expense ratio invest where is the funds ETF fund I think it's this one okay holding up ዘለና Salesforce okay ኣብዚ ናትካ ፋጭሓውና ተናትካ ፓዝ ማለት እዩ መንሽ ማዝያ ኣብ ከዋፊሮም ኣለዉ ሓደ ካብቲ ናይ ቴክኖሎጂ ማለት እዩ ኮይንቤዝ ብዙሕ ኮይንቤዝ ከሲባትሉ እዚኣ ምን ያስማ ሓላፊት ናይዚ ኣርክ ኢንቨስት ሮኩ ብሎክ ዙም ሮቢንሁድ ሮቢንሁድ ዋላ ኣለዋ ኦኬ fund documents fact summary investment series PDF يرى له هون سكي عليها እነዚህ ኣያኽሪ ኢልኩም ደለ ኣርከዋፊሮም ዘለዉ ኮይንቤዝ ተስላ ሰከንድ ናታ ማለት እዩ ኣብዚ ላትካዎ ዝበልከና ፓዝ ማለት እዩ ፋጭሓውና በዓል ዙም ሮቢን ሁድ ሓንቲ ካብቲ ሪስክ ስቶክስ ማለት እዩ ፓላንቲር ሃይ ሪስክ ሃይ ሪዋርድ interesting Salesforce is good is good Salesforce يخرج الكادة دليت إن إحنا بريه بنكره بايك ألكون توافر لا مثل نيرو Salesforce number is good yeah but what can you advise about smart wallet investment very thank you what do you think about IDEX I don't know IDEX كيف تكون لهم yes Nordnet هلا كابزي كل جزء درس عقل يعني نروي سويدن كباب زلهم Nordnet وأفانزا خطكم تقوليهم Nordnet أبزلات كتنكي عايزك هنا يا ناي نروي إذا حتى كان بروكرج نورنت كتكم تخليها يا نورنت يس نور نسمع تسبلين زي اسمه ده نورنت ثانك يو اوسلو بيرس ناي نروي لنا له سو ناي اكسشينج هو بروكري مالتي حتيفنا مثلا فورتينت اي فلتاني ولا فورتينت كمي يعني افريقيا كوينا اس ام بي نوافر نخل اب افريقيا زبزحكم what's they called trading international national broker سمان درس عكون هو interactive broker لاتكم interactive broker اب international زبز انت ابيكم international زيان اب زبز هاجرات سريحه زيا interactive broker تبل اب زبز هاجرات سريحه international مالتي سلازم افريقيا ዘለኹም ብፍላይ زيا يعني ዝፈልጣ تسرح ግን አፍሪካን አፍሪካን ባዕሉ ክፈላለ ኸሊቲ ቦታታት ግን international broker ኢልኩም ሪሰርች ወስኹሉ ባዕልኩም
اوف كورس 100% مصنعتي قبر كم سرح فلتي وشتو حماقو صبقو ግን እሺ መጽናዕት خليكم ኢንተራክቲቭ ብሮከር ኢልኩም ክደሉ ትፈልዮም አክሽን ገዚህ ካምን እስክት ወቅት ሸታው ትሪል ወለድ ትሆን እንትንወስድ ኣብ ኢትሮ አክሽን ገዚእካ መምስ ከሰብካ ክትሸጦ ከም ትሬድ ዋላ ትሑት ይኹን ትመክሰብ ዘምፅኦ ፅልዋ ኣለዎ ዶ يا تريدين تقولين تاكس بزاف تكفلوا له تخلي أحوات أنت دي سبز حسب من تايدي جزء أبي زي شطو مهنياتو أنا قبل نتاع بإنجلاند غمتي 10% تخفلوا له تقولين شو حنت خسي بس تكتم إتنا منجست يسر حال زلكم عليه سلازك خسر كله بزح خسر على زبن سبيل له خسر كله إن منجست تخفلوا نجار على إني حجابكم يتكندي تأجم زمس أرزناي تريدين مالتي أبناي تاكس تخفلوا ذا لخان صعب تعمو بزحي ስለዚ ውሕድ ይኹን ብዙሕ ይኹን እሱ እቲ ቀንዲ ፅልዋ ከምፃልካ ዝኽእል ዝበዝሐ ግዜ ከዓ ብዙሕ ገንዘብ ተሃሊካ ኢኻ 1% 5% ክትከስብ ከለካ ተውፅኦ እምበር ክንደይ ከም ክትከስብ ውሕድ ማለት ክንደይ ማለት እዩ ትውሕድ ንባዕሉ ንዝተፈላለዩ ሰባት ዝተፈላለዩ ቁፅሪ ክኸውን ስለ ዝኽእል ማለት እዩ ፅልዋ ግን ወላ ሓንቲ ብስም ብሮከር ወላ ሓንቲ ፅልዋ ይገብረልካኒ ንዓኻ ወላ ሓንቲ ፅልዋ ይገብረልካኒ ንመንግስቲ ግን ፅቡቅ እዩ እስቲ ላውደር ስቶክ ከመይ ይመስለካ እስቲ ላውደር አይፎቶኒ አትሊስት ናይምንታይ ዓይነት ቴክኖሎጂ ድዩ እንታይ ንገሩን ኢኹም ናይ ስዊዝ ቤስት ስቶክ ቤስት ክትብል ከለካ እንታይ ማለት እዩ ምክንያቱ ስዊዘርላንድ ስቶክስ UBS ናይ ባንክ ኣለኩም እንታይ ናይ ዝበዝሓ ሕማቐት ሃገራት ባንክታት ገሊኦም ዝኾኑ ዘለዉ ግን ሪሰርች ክገብሮ ትኽእሉ ኢኹም ኣሕዋት ቁሩብ ብርትዕ ዝበለ ሕቶታት ክሸግረኩም ዝኽእል እምበር እዚ ባዕልኩም ሪሰርች ክገብሮ ትኽእሉ እዩ ምክንያቱ ኣነ ባዕለ ኣይፈልጦን እየ ኣነ ዝዋፍረሉ ዝበዝሐ ግዜ ዝዛረበሉ እዩ ስለዚ ናይ ስዊዝ ኣነ ኣይዋፍርኒ ወላ ሓንቲ ዕላማ የብለን ናይ ስዊዝ ትካላት ከዋፍር ግን ኣብ ዘለዋኻ ናይ ስዊዝ ትካላት ኢልካ ተፅሒፍካስ ሊትራሊ ኣብኡ ክመፃልካ ክእል እዩ UBS ሕጂ ዝባንክ ኣሎ ቢግ ባንክ ብዓለም ማለት እዩ كالي أدري رجن أنس نستل أبي على دنو هي أوه عبدالله نستل حنت خاتين عبيتي نوح سنحة تكالاتين تجي كوين جد يا سمعني أنا فلتنا مع تاون تقوموا لنا كم زبون كنا أمريكا ترى مليونات شيرز بركتات لزلوا كل خنا صنع زيا شجرة كانوا ولا خلينا أفريقيا كوينا S&P market cap is 280 billion. Okay. So is it good or not? فاتح هنا 280 billion صبرت ولا ما؟ أبل زعمت زي دنزيزاتنا وأصلنا بحكي. بايكو برونديو unit stocks بخمين جم by portion توافرت خليها كبرتي هكا. صبغت حتى كوميدي اللي أنا خمانتهم بفلا جمرتي بعد فاجئ حجي صبغ فوتو ولا حجزو خمانو خولي ببزحي حساباتنا نوها بينا بزلنا بزحت مالتي خمزو اللي زلخو تم جمرت جن أفلت أزيبلكم صبغي حجي تاخذ لنا تانيحو حاونا كبرات حوات تم جمرتي بتحليهم S&P 500 دي trading view ازي S&P 500 حقيقو ازي كوبري بلنا له 5000 جلس لازم زلو مالتي ريال واغو 5000 بلنا له 5000 ግን ኣይኮነን ዋግኡ ንኣብነት ናስዳክ እንተርእይና 17000 ብለና ኣሎ ናይ ግድን ኣይኮን ካን ነዚ ክትገዝኦ ነዚ ከዓ ክትገዝኦ ይትኽእልኒ ኢኻ ኢስ ኢምፖሲብል ነዚ ማለት እዩ እንታይ ዳ ንዕኡ ትራክ ዝገብሮ ኢንደክስ ኣሎ ነቲ ኢንደክስ ክትገዝኦ ትኽእል ኢኻ እቲ ኢንደክስ ሕጂ ተደሊኻ ብብርኪ ብቅፍ ምቃላት ክመፃልካ እዩ ብዝተፈላለየ መገድታት ክመፃልካ እዩ ስለዚ ንኣብነት ኣብ ኢንግላንድ እንትኾንካ ንኣብነት ቪዛ ስቶክ VSS ስቶክ እንተልካ ንሱ እቲ 500 S&P 500 ብሎ ዘለና BSD ዲስትሪቢዩቲ ኦፍ ኮርስ ያ ትግዛእያ ግን ሓፈሻ ንምባለ ብ75 ቅርሺ ሓንቲ ሼር ክትገዛእ ትኽእል ኢኻ ነቲ ኢንደክስ ኣሎ ብካልእ ክትገዝኦ ትኽእል ብካልእ መገድታት ማለት እዩ ስለዚ ዋጋ ስለ ዝረኣኻ ክቡርን ሕሱርን ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ንበዝሐ ከም ዝበልክያ ብፖርሽን ክትመቃቀሎ ትኽእል ኢኻ ናይ ቅርሺ ክትገዝእ ዘሊኻ ናይ ቅርሺ ክትገዝእ ትኽእል ኢኻ ንኣብነት ስፓይክ ብለና ፀኒሑ ሓደ ካብ USA ስፓይክ ኣብ ኣሜሪካ ዘለኹም ከዓ 5 ቅርሺ 500 ዋጋ ናይ ስፓይደር ማለት እዩ ወይ ከዓ VO እንተልካ ከዓ ንሱ 460 ትመፅእ ኣላ ስለዚ ብስምቲ
إندكس كوبري إلكا تطوعي تبلكا بوفري دايركتلي نتني 5000 كجزء تخلني regardless انت دا نعو تراك تقبر إندكس يخا إنفست تقبر تخل نعو تراك تقبر إندكس فاند مالتي Qualcomm even good excellent yes excellent بتاعنا صبو أبز مصدر سومن جن أبز الواحد قبر الله ولا نعم Qualcomm نبعلو هذا خاطي بولس ستوكس يزخون زلو مثل على انفيديا زتتح هذا مالتي cosmetics producer استي لاودر اوكي ناي فارماسي قال بزح يبلني انا كبرحو نايت انا اوكي استي لاودر cosmetics هو نايت انا نابي عادي زخون زلوهن ناي فرانسي زخون نايت انا وديت انا دا ناي فرانسي نزبزحنا كده وانتي ناي كومتا Estee Lauder companies work with this company. I knew Estee Lauder. That is سمعكو. It's a company makeups, foundation and others which is in Belgium. Okay. I felt quite anحي يا ريتا. حجي أخذت 5 لأن برهان ندحري تماريس كاري هذا فيديو أنا يكون بيسلس تقدر تزاري بالله. يا إذا حلفكم بزح كله خلي حتى نزلهم كبرات حوات كتاب حجي بمسمعكم بالبي نامسكمكو بزعبا انفيديا ربع لزلهم earnings لزلهم قرب مس انفيديا استتح هذا نا اي chips ويك انا زين بحفشا كان بعد اي ام دي زي سوبر مايكرو كمبيوتر ديو مس انفيديا زي تتح هذا تكالات مس ان اي امز artificial intelligence ويك قرب ريسك زقنا ستوكس اوافركم تالهم كان بعد ارم زأمثل اوافركم تالهم قرب تنقو كتب تريد تقبلوا خلهم انت زي كوينو كساف حجي مزنحكم بلب مزنحكم بلب اندامسكمكو لايك زي قبركم بليس لايك غيركم وتقبلوا انت زي كوينو خمس كالا احواتكم شير قبروا ثانك يو سو ماتش بروح قدام من سنبتن